سەنئەت ھاياتى 30 يىل ئاۋۋال ماجىرالىق باشلانغان ۋە بىر نەچچە قېتىم خىزمىتىدىن توختىتىلغان كۆپ قىرلىق سەنئەتكار ئابلىكىم كەلكۈن 2017-يىلى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ھەر ساھە زەرگىرلىرى قاتارىدا ئەڭ دەسلەپتە تۇتقۇن قىلىنغان. ئاتۇشتىكى بىر ساقچى خادىمىنىڭ دەلىللىشىچە، ئابلىكىم كەلكۈن 2018-يىلى 4-ئايدا رەسمىي قولغا ئېلىنغان ۋە ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا 18 يىللىق كېسىۋېتىلگەن. 1965-يىلى تۇغۇلغان ئابلىكىم كەلكۈن 1981-يىلى ئاتۇش سەنئەت ئۆمىكىگە ئىشقا چۈشكەن. 100دىن ئارتۇق ئېتيۇدنى قەلەمگە ئالغان ۋە ئۇنىڭغا رول ئالغان. يېقىنقى يىللاردا ناخشا ساھەسىدىمۇ ماھارەت كۆرسىتىپ، ھەق بىر، قېرىنداشلار ۋە ئەسسالامۇئەلەيكۇم قاتارلىق ناخشىلىرى بىلەن ئالقىش قازانغان. مۇڭلۇق ناخشىلىرى بىلەن تېخى يېقىندىلا سەھنىلەردە ئالقىش ئېرىشىپ كېلىۋاتقان كۆپ قىرلىق سەنئەتكار ئابلىكىم كەلكۈن 2017-يىلدىن باشلاپ سەھنىدىن، 2018-يىلى 4-ئايدىن باشلاپ جامائەت سورۇنلىرىدىن غايىب بولغان. ۋەزىيەتتىن خەۋەردار كىشىلەرنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىغا ئىنكاس قىلىشىچە، ئابلىكىم كەلكۈن 2017-يىلى 4-ئايدا تۈركىيە سەپىرىدىن قايتىپ كېلىشىگىلا پاسپورتى ئايرودرومدا تارتىۋېلىنغان. ئارىدىن بىر ئاي ئۆتكەندە لاگېرغا ئەكېتىلىپ، بىر مەزگىل تۇتۇپ تۇرۇلغاندىن كېيىن قويۇۋېتىلگەن ۋە 2018-يىلى 4-ئايدا قايتا تۇتقۇن قىلىنىپ، ئىز-دېرەكسىز غايىب بولغان. كانادادا قوزغالغان خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىش ھەرىكىتى كانادا پارلامېنتىنىڭ كۈن تەرتىپىگە كىرگەن. كانادا پارلامېنتى ئاۋام پالاتاسىنىڭ گارنېت گېنىيۇس باشچىلىقىدىكى توققۇز نەپەر ئەزاسى 28-سېنتەبىر كانادا پارلامېنتىغا مۇراجىئەت سۇنۇپ، خىتاينىڭ ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلغان. مەلۇم بولۇشىچە، يۇقىرىقى كونسېرۋاتىپ پارلامېنت ئەزالىرىنىڭ مۇراجىئىتى ئاۋام پالاتاسىدا يېتەرلىك ئاۋازغا ئېرىشسە، پارلامېنتنىڭ رەسمىي قارارىغا ئايلىنىدىكەن. كونسېرۋاتىپ پارلامېنت ئەزاسى گارنېت گېنىيۇس يۇقىرىقى مۇراجىئەتنى ئاۋام پالاتاسىدا ئوتتۇرىغا قويغاندا سۆز قىلىپ، ھازىر ھەرگىز قايتىلانمايدۇ دېگەن سۆزىمىزنى بەجا كەلتۈرۈشنىڭ ۋاقتى. كانادانىڭ ھەرقايسى جايلىرىدىكى جەمئىيەتلەر مۇراجىئەتنامە ئىمزالاش ھەرىكىتىگە ئاكتىپ ئاۋاز قوشۇپ كەلدى. بۇ مۇراجىئەتنامە ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا ئېغىر خىلاپلىق قىلىش قىلمىشىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلىدۇ. شۇنداقلا يەنە دەپسەندىچىلىككە ئىشتىراك قىلغانلارغا ماگنىتسكىي قانۇنى ئىشلىتىشنى چاقىرىدۇ، دەپ تەكىتلەنگەن. بېلگىيە ئۇيغۇرلار جەمئىيىتى ۋە تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭ ۋەكىللىرى بېلگىيەنىڭ پايتەختى بريۇسسېلدىكى خىتاي باش ئەلچىخانىسى ئالدىدا يىغىلىپ، شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى نامايىش ئۆتكۈزدى. تەخمىنەن 300 كىشى ئۇيغۇرلارغا ئەركىنلىك، ئىرقىي قىرغىنچىلىق توختىتىلسۇن، جازا لاگېرلىرى تاقالسۇن دېگەن لوزۇنكىلارنى چىقاردى. نامايىشتا فرانسۇزچە، ئىنگلىزچە ۋە گوللاندىيەچە سۆزلەنگەن نۇتۇقلاردا تەخمىنەن 3 مىليون ئۇيغۇرنىڭ خىتاي تەرىپىدىن جازا لاگېرلىرىغا سولانغانلىقى ۋە خىتاينىڭ بۇ پاكىتلارنىڭ دۇنياغا تونۇلۇشىنى خالىمايدىغانلىقى تەكىتلەندى ھەمدە خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرى ۋە ئىرقىي قىرغىنچىلىقى تەنقىد قىلىندى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ۋە ئۇنىڭ ئايالى مېلانىيە ترامپنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقى ئېلان قىلىنغاندىن كېيىن، ترامپنىڭ 3-نويابىردىكى سايلام پائالىيەتلىرىنىڭ قانداق ئېلىپ بېرىلىدىغانلىقىمۇ قىزىق نۇقتا مەسىلىسىگە ئايلاندى. ترامپنىڭ سايلام سەپەرۋەرلىك مەسلىھەتچىسى بىل ستېپېن ئىلگىرى ترامپ ئېلان قىلغان سايلام پائالىيەتلىرى يا تور مۇھىتىدا ئۆتكۈزۈلىدۇ ياكى بىر مەزگىل كېچىكتۈرۈلىدۇ. بۇنىڭدىن باشقا، ئىلگىرى ترامپ ئائىلىسىدىكىلەر قاتنىشىدىغانلىقى ئېلان قىلىنغان پائالىيەتلەرمۇ بىر مەزگىل كېچىكتۈرۈلىدۇ، دېدى. ترامپ خىتاي ۋىرۇسى تەكشۈرۈشى مۇسىبەت بولۇپ، 24 سائەتكە يەتمىگەن ۋاقىت ئىچىدە مەخسۇس ئايروپىلان بىلەن دوختۇرخانىغا ئېلىپ بېرىلغان. ئاقساراي ئېلان قىلغان باياناتىدا، ترامپنىڭ ئالدىنى ئېلىش مەقسىتىدە ۋالتېر رېيد دۆلەتلىك ھەربىي داۋالاش مەركىزىگە ئېلىپ كېتىلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. باياناتتا پىرېزىدېنت ترامپنىڭ ھارغىنلىق ھېس قىلىدىغانلىقى، ئەمما روھىي ھالىتىنىڭ ياخشى ئىكەنلىكى كۆرسىتىلدى. گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرىنىڭ تۈركىيە بىلەن ئىجابىي مۇناسىۋەت ئورنىتىشنى خالايدىغانلىقىنى تەكىتلىدى. مېركېل يەنە 12-ئايدا تۈركىيە بىلەن ۋىزا بىكار قىلىش مەسىلىسىنى مۇزاكىرە قىلىدىغانلىقىنى ئېيتتى. ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرىنىڭ بريۇسسېلدا ئۆتكۈزگەن يىغىنىنىڭ ئىككىنچى كۈنى گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل شەرقىي ئوتتۇرا دېڭىزدىكى جىددىيلىك ۋە تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋىتى ھەققىدە سۆز قىلدى. مېركېل مۇنداق دېدى: بىز ياۋروپا تۈركىيە كېلىشىمىنى تۈركىيە بىلەن يەنە بىر قېتىم مۇزاكىرە قىلىشنى خالايمىز. شەرقىي ئوتتۇرا دېڭىزدا گرېتسىيە ۋە سىپرۇسنىڭ ھوقۇقىغا ھۆرمەت قىلىنىشى كېرەك. ئەمما بىز تۈركىيە بىلەن ئىجابىي مۇناسىۋەت ئورنىتىشنى خالايدىغانلىقىمىزنى ئايدىڭلاشتۇردۇق. يەنە بىر تەرەپتىن، ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى يىغىنىدىن كېيىن ئېلان قىلىنغان باياناتتا، ئوتتۇرا دېڭىزدا ھەمكارلىق ئاساسىدىكى ۋە ئۆزئارا مەنپەئەت يەتكۈزىدىغان مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشتا ياۋروپا بىلەن تۈركىيەنىڭ ئورتاق ئىستراتېگىيەلىك مەنپەئەتلىرى بار. سەمىمىيلىك بىلەن دىئالوگنى داۋاملاشتۇرۇش كېرەك، دېيىلدى.